وسلام على العباد الذين اصطفى. اللهم نريد مزيدا من محبتك، ونزيد تثبيتا في حضرتك، تثبيتا روحيا عقليا فكريا، أعطي فينا ياسين بك وكلاما تقبله وتباركه، وإشارات تباركها كذلك، ونفقات في سبيلك من أموال طاهرة زكية. يا ربنا لا تخيب رجاءنا فيك، آمين يا رب العالمين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته ورحمة. وزلنا بصدد مقاربة بعض آيات من سورة الصافات. قول ربي سبحانه وتعالى على لسان سيدنا مريم عليه السلام: فما ظنكم برب العالمين؟ شوف ما يعني هو يقصد، لكن فما أدب، هو يقصد أن لا ظن لهم حسن فيما يخص الرب، وهو رب العالمين، مش رب جماعة من جماعة وجزء من الكون من الجزء، يعني لا شريك له، هو رب العالمين. tout ce qui créature il est son maître et son seigneur et sans discussion on n'a pas autorité à nous présenter jamais. Donc comment avons-nous compensé du maître et seigneur des univers, des multivers? Personne ne peut avoir une réponse différente de la nôtre qui est la ilaha illallah Muhammad Rasulullah. فما ظنكم برب العالمين؟ شو ظنوا؟ ظنوا مش موجود؟ لا موجود. ظنوا انتم مش تهربوا من عقاب ولا مراقبته ولا الحساب اللي حضركم فيه بكل دقة بمستوى علمي مطلق حضركم كل شيء. انتم مهتمون بالدوسي في السليم، بطل الدوسي اللي بيان في السليم. دونك مزدي pourtant, vous n'avez pas le courage de dire qu'il n'y a qu'un seul Dieu qui s'appelle Allah, donc vous allez recevoir une gifle à la relique qui va vous mettre pour l'éternité au fin fond de la Géa et du Brésil. Hellfire, hellfire, hellfire. Salam alaykum.